السلام علیکم، مارکا کیا حال ہے؟ حسنین مہدی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے حسنین نمڑدی۔ اڄ دا ولاگ سٹارٹ کرینے پئے۔ سعید، اڄ الو مکئی تے مک ڳئی ہے، مولی کھٹا نہیں ڳیا؟ مکا ڳئے۔ مکا ڳئے تاں؟ مولی دی مکئی مک ڳئی ہے، اڄ الو مولی کنی بوتل پیسوں۔ مولی بوتل پلا ݙے۔ ٹرائی تے کرینے ہیں، ݙو بندے ہیں، ولا تے ݙیسوں۔ اوئے تیݙی کر کوڑ مریندے، سدھی ڳالھ ݙسیندا نہیں۔ بوتل پلیسی ولا تیݙے پچھوں جیڑھا پیپا ٻدھی کھڑے، انہاں پتہ کرینے ہیں۔ قصور ہی تیݙا ہووے تے ولا جیڑھا نہ تو بے ایمان ہی تو تھی وینا۔ میں؟ ہاں۔ کیوں؟ اپݨے ایمان کوں سدھا رکھدا نہیں۔ بوتل تیں پلاوݨی ہے ولا۔ میں کیڑھی شادی پلاوݨی ہے؟ میں تیݙا فون کردا رہ ڳیا، تیں چاتا ڳیا نہیں۔ ولا ہتھوں جیڑھا نا بے ایمانیاں کرے۔ توں لت تو ولائی ہے۔ سروں چوتا ٻدھی ہے بے ایمانی دا۔ نہ، نہ، حیا کوں ہتھ ماریا کر، ڳالھ سدھی لائن تے ٹریا کر۔ نہ کر یار۔ اچھا، آ ڄلوں۔ ڄلوں؟ ہاں۔ بور تے پاݨی پیتی نہ ڄلوں۔ بور تے پاݨی پیتی ڄلدے ہیں۔ آ۔ سعید، وچ پے ڳئے ہیں، ݙیکھی موٹر شارٹ نہ ہووے۔ توں پاݨی پی ڳئے، کھڑس نہیں پیوں۔ تاں ساکوں پیوݨا تے ٻک کے پاݨی پوسی۔ آ ڄلوں ووئے۔ مارکا پاݨی پی تے ہݨ وینے پئے سدھا مولی دی دکان تے ڄلدے ہیں۔ ولا اڄ دا ولاگ اتھیں بݨینے چھوٹا موٹا۔ السلام علیکم مولوی صاحب۔ اچھا، گھنݨی وی چاچا؟ کجھ گھنݨی وی؟ کجھ گھنݨی وی؟ کجھ گھنݨی وی؟ کیا؟ ہیں؟ شیمپو۔ توں ایں دور شیمپو کیا کرݨے؟ ہاں نے؟ او تو کھٹ ڳیا۔ یار، کل میݙے نال رابطہ تھیا سعید دا۔ میں کوئی اس مولوی کوں میں بوتل پلا آیا۔ اے مر رہی کو کیسے پا، تو اتنا نہیں بغیر جگہ او ہے۔ بوتل تو پتہ کو کل آکھیا نا، میں پلا ڳیا۔ تے کتنی بجے پلا ڳیا؟ میں کیا پتہ، ٹائم کیا ہے؟ بھائی نہیں تو فون کیتا ہے، بوتل۔ ہاں، ایندے میں سالا مارنا، مارݨ دے تیرا میں ٹھا لڳدا۔ میں آکھیا پہلے ایہی کوں مار لے۔ تیکوں میں آکھیا، تیکوں میں آکھیا مس کال ݙے ݙے۔ تیکوں مس کال ݙے ݙے، میں آویساں۔ تیکوں میں آکھیا۔ بے ایمانی نہ کر، بے غیرتی دی حد ہوندی ہے۔ توں بہت کمینہ بݨ ڳیا، بہت کمینہ آدمی۔ نہ، نہ، توں میکوں اے ݙس ہا، تیری ساری اے مکی ہے بھئی، بوتل جلے توں کال کریسیں میں آویساں۔ تینوں کالاں مارے سے۔ کالاں جو مارے نہیں، میں نہیں، سارا قصور ہے۔ اوں تاں میکوں آکھیا میں مولوی کنے ویندا پیا بوتل پلاوݨ۔ یار، تینوں آکھیا تے میکوں اے راضی تک اے ڳالھ کیتی ہے کہ توں میکوں مس کال ݙے، میں ٹھا لڳ۔ میکوں کائنا کیتی آسی۔ میݙے نال جیڑھی مک چک ہئی، میکوں پتہ کیا آکھے سی۔ میں تو فون کرݨا رہ ڳیا۔ کالاں تاں جتھاں رہ ڳیا۔ یار، میکوں آکھے سی فون کری، کٹھے تھیسوں، ڄلسوں، مولوی کنے بوتل پلیساں تک۔ ہاں، فون کری، کٹھے تھیسوں، میں گھروں چا وی۔ میکوں اے کائنا آکھیا سی، میں مولوی کنے پہنچ ڄلساں تے توں آ وی بوتل پلیساں۔ میݙے فون کرݨ دا مقصد کیا ہے؟ چلو بھلا توں گھر ہو، نہیں چاتا، بھلا فون تاں کرݨا رہ ڳیا، تاں چاتا ہی نہ فون۔ یار، 12 وڄے رابطہ تھیندا پیا، میکوں آہدا پیا بھئی میں مولوی کنے بوتل پلا آیا۔ اڄ تیکوں پلیساں بوتل۔ اے توں پہلے فون اس تینوں کیتے میں۔ تینوں فون کیتا، اسیں تاں فون کیوں نہیں چاتا؟ اے یار، پہلے فون کہیں کیتا؟ پہلے کیتے جتھے بیٹھا، اڄ بوتل کیوں نہ اے یار، بعد چن کیتے سی، نہیں، پہلے دا رابطہ ہے۔ میں تیکوں بوتل نہ ݙیݨ ویلے آکھیا، میں ٹھیک ہے تو ٹھیک ہے، بھلا بھلا ہے، بھائی تے بعد آ کے بوتل کھولی ہے۔ بالکل، ایویں ہے۔ نہیں تو آپ آکھیا اسیں تیرے فون کریساں، بھلا کٹھے تھیسوں، ڄلسوں بوتل تے، اے ڳالھ کیتی اسیں؟ یار، اے تھئی ہے۔ کیتی اسیں نا، ول تیرے فون آیا ہے۔ یار، اے رابطہ تھیندا پئے 10، 11 وڄے۔ بوتل پلا تماشا نہ اݙو۔ کم سے کم میں تیرے 2، 2:30 وڄے تیرے میں رابطہ کرݨا رہ ڳیا، جیڑھا ویلے مولوی کولوں آ کے ٻیٹھا۔ تے تیݙا میݙا رابطہ تھیندا پئے 12، 1 بجے۔ ولا میں ڈنگے تے ول ڳیا۔ گھر آ میں یار۔ تے گھر آوݨ دا مقصد اے ہے، ہݨ تک آکھ ݙے تے میں فون کراں۔ یار، 10 بجے، 11 بجے رابطہ تھئے، اساں ہک رابطہ کریسوں، 3، 4 بجے اڳے وینے ہٹی تے۔ اوویں پہنچ جلسوں۔ تیݙے نال اے ڳالھ ڈن تھئی، جیویں 3، 4 بجے اڳے وینے، اوویں ہی جلسوں۔ یار، رابطہ ایہو تھئے میں کہ میں اٹھدا دھاناں، دھاں کے تیاری کر کے تیݙو رابطہ کریساں، جلسوں۔ ایاں جیلے میں آیا، کالا آیا پیاں۔ تے ݙوجھا اے ہݨ، اوں ویلے پہلے میکوں آکھیا سی مولوی کوں میں بوتل پلا آیا، میکوں 12، 1 بجے آکھیا سی۔ میں تیکوں آکھیا بھی میں مولوی کوں بوتل پلا آیا۔ ہاں، میکوں آکھیا سی۔ میݙے کنی کال the proof کھڑے، جیلے ایاں مس کالاں ہن، اوں کنی پہلے دا اگر رابطہ ہووے تاں ول۔ بوتل پلا، تیݙے فون کیتا ہے۔ انج نہ کر۔ بوتل پلا چا۔ ہیں؟ یار، مولوی، ایہو پلا بوتل۔ اے کیوں پلاوے؟ لا، توں تو بلائی ودے۔ او صحیح بلائی ودے، اوں تیݙو فون کیتے تاں فون نہیں چاتا۔ بھائی جان۔ تیں بھلا جنے دھاں دھو کے دوبارہ ایندے نال رابطہ کیتا ہووے؟ ہاں۔ پچھ منہ تے ٻیٹھے۔ دیگر کوں۔ دیگر کوں۔ دھاں کپݨ ویندا پیا۔ ہیں؟ 2 بجے تیݙا رابطہ 1:30 بجے کرانا پیا، توں دیگر کوں نکلیا میں۔ توں ٹچ پواوݨ کتنے بجے ڳیا میں؟ میں دیگر دے اذان بیٹھا۔ توں ویلے میں تیری دکان تے آیا، توں کہنا میں ولا ٹر پیا اڳتے۔ مستری کوں ٻلہا کے آویں۔ بالکل بہتر ہے۔ میں ولا اڳتے ڳیا۔ بوتل توں پلیسیں، توں بھاویں بے ایمانی کرے، بھاویں جو کرے۔ اے مولوی، بوتل ہی نے اتے۔ کل پلا ڳئے، توں نہ آ سکے۔ تیݙو میں پہلے کال ماری ہے۔ کل دی ڈیٹ دے وچ، یعنی کہ 2 بجے ہے تاں میں ولا ولا پچھدا رہ ڳیا، چا گھناں۔ آوݨ توں بعد فون مارا ہا۔ آکھیا ہاں، ہݨ بوتل پی آ، میݙا حصہ۔ کوئی تاں آ کے اے ول فون کرݨا پیا دیگر کوں، میں تیکوں چاوݨ آلا پیا۔ کھٹی ݙیویں نے، انہاں تے ذائقے ونڄے جو نے ادھے گھنٹے بعد۔ مولوی صاحب، بوتل پہلے دی مکی پئی ہے، دیگر دا واسطہ ہی کائنا ہا۔ پہلے بھی بوتل دے مکی تاں ایہا پئی ہے کہ میں تیرے فون کرݨا پیا، تے کٹھے تھینے۔ تے تیں نہیں کیتا، اوں تے تیرے کیتے نا۔ یار، مس کال ہن، جیلے میں رابطہ کیتے گھر آیا کھڑا۔ ول وی میں بوتل گھنٹے بعد کھولی ہے۔ پہلے اے مولوی کوں توں بوتل پلا ڳئے 12، 1 بجے۔ توں میکوں فون تے آہدا پئے 12، 1 بجے میں مولوی کوں بوتل پلا آیا۔ اے جیلے میں نکلے نا، اوں ویلے ہے 3:30 the time ہے۔ اتھوں میں نکل ڳیا، اے دے گھر توں ڳیا، میں اودے ڳیا۔ یار، میکوں پہلے تاں آہدا پئے سعید، حق کوں لا اپݨے دل اچ منصفی کر کے۔ توں آرام کر بھائی، ایکوں کرݨ ݙے۔ اگر بوتل میݙے اتے بݨدی ہے، میں ݙینا۔ تیݙے اتے بݨی لڳے، پلا توں چپ کر کے۔ ہݨ اڄاں وی منصفی ہو۔ توبہ، مار میݙا اللہ۔ سیدا اللہ پوچھا۔ میں تو ویسے بوتل پیوݨی کائنی، میں ہے کہ یہ پیا مرے مشوکی۔ نہیں، مشوکی منے نہیں۔ میں 150 لکھتا ہاں۔ بوتل دا اچا۔ بھائی جان، دروازہ کیوں کھولے وے؟ میں پوچھدا پیاں واسطے۔ ونڄو، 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 ونڄو۔ ونڄو، بھائی، مانی تساں مشوکی منے نے وے، پینے تے کہن وے یار۔ مشوکی میں منے دا، مشوکی منے دے۔ پریاں پترا یتیم ہاں میں، میں چھوٹا یتیم ہاں میں۔ میں تو جتی چاوݨ والا ݙسدا۔ نہ کر یار۔